ዜና መጽሔት سلام كم يتصلوا كبر سمعتنا أزي 104.4 راديو FM مقلقيو زينا متعيت فلمو زينا متعيتنا حصرتن زرزراتن زيناتات وش تعدن وصان زينا بيزنس كمون زينا سبورت زكاتتيو زينا متعيت قرمي مفلامنا قندي أرستا زيناتات كنقدم حفشاو هوسبيتال سحول كابتي زوبازلو أقلقلوت بزبلت درجو زحلون كخون بعتوب مسرح وسانيو كبلو بريزيدنت كزيو ممحدار تقراي جنرال تادسو ردا قليصوم أبا تقراي بزت حساس وخناتات أبقرب نداد نزل خبير حزرات هزوز فتح كوهابو ايجنسي نقدن ساددن تقراي حاتيتو أبا سراحة إيتيكيتينج تقرأت بمقبار بألوتاوي أتحساسبان رديتن أبا محبراو ميديا زوز عزلو حبريتاتات كاب حق إزر حقاي كبلا حلافيت بيت تحفت من قدن مقوعزيان كتما مقالة ويزر حياة قدر حبيران كابه وزاي دما إسرائيل تقوعستي أبا أير بغلطف كقوعز خلوم حدوش مسمر هزبا مقوعزيا كم تجمر أفليتا نايزولن كالو تنزيناتات إنما رحنا مير رموز كيدان تقاي بمداي تكنيك رمالو لاوران حاورناكم كنتسانحنا فلما قنا حصر زيناتات كنقدم حفشاو هوسبيتال سحول كابت زهو قلقالوت بزبلزة درجو زحلو نكخون بعتو مسرح وساني يكفلو بريزيدنت كزيو ممحدار تقراي جنرال تادس وردا قليزوم اتوم بريزيدنت نزبلو حموش تطري كلتاشن 18 عامة مرت اب كتماشرن راسلاسة حفشاو هوسبيتال سحول عدت اب زسالتو لقوان كوينو اتو هوسبيتال كابت زلو بزبلزة نقد اناقر كسرحنو يكبايلوم حفشاو هوسبيتال سحول نغزال زلو ورأي عوت المقبار ناي نوي حوان استراتيجيك تلمكلو يقباز ولو دما مخت البريزيدنت غيزياو ممحدار تقراي ايتا اماني الى سفايو اتو هوسبيتال كاب عنوت وطيو زوبا زلو قلقالوت زنا ادقوان زخونه بزبلصه كتصناخرن صفوفن صروين قلقالوت كحب كله كربارب علو زبل دما حلافي بيرومين انرجن تقراي ايت تخله قبر مدنيوم هبا وشتي شدشتا وارح تراح لعلي 3600 عديتات او حفشاو هوسبيتال سحول كم زولدان لعلي 1500 قليلن كبيدن مطبحت كم استخايدن مكايد سراحه هوسبيتال ايتا ايرمياس قوش حبيرو اتو هوسبيتال نلعلي 3 مليون حزبي كلكالوت حكمنا كم زهبن كابزي اتوم العلي 500 شح تمزابلتي كم زقونو زحبرو اتوم اكايد سراح عامي نشوعات 250 وقنات قليلن كبيرن مطبحتي كم استقبرن ابزي حيزنا زلنا عام الدما للحد الشحن 350 وقنات كبيرن قليلن مطبحتي كم استقبرلهم ازخاخيرهم أبا وشتي شدشتا وارح تراح لعلي 3600 عديتات أبتو هوسبيتال كم زولدان أبا معلتي استحت 10 عديتات قلقالو توليد كم زراخبان زحبرو أيتا إرمياس عمي 9 عديتات انت موتا لفزمن دما أبا صنع حمام نيرن كلو زكال حكمنا ولا انت تقبرلن 3 عديتات تراح أبا اوان وليد كم زموتا قلي زميو اتو هوسبيتال كابت زلو بزبلصه نكيسرح حصرت بجت بمهلو ادلاي زبل دغف كغبرلو دما صوي ام كبل دمصوያን تግራይ صبصيبو بتمساسال زينا اب كتما شرندا سلاسه ببريزيدنت كيزيو ممحدار تግራይ ليتنال جنرال تادسو ورده زتمرحو لعلو تمرارحا كيزيو ممحدار تግራይ ابتا كتما بلعلي 800 مليون اب زتهانصه فابريكا امنبرد عدت اكايدوم بولك بعل هافتي ايتا ميكيل كحساي زونن ز فابريكا ابا معلتي كساب 800 متر كاري ناي مفراي تخلو كم زلو نمفلات تخايلو اب ورحي تقمتي 2018 عامة مرت بلعلي 800 مليون بر كابيتال اب كتما شرندا سلاسه سرحو جمره حلفنتو استوسنه ولق محبر فابريكا امن بردن جرانايتن دريم حموش تطري 2018 عامة مرت عدت زتقبرلو قينو اب معلتي كاب 600 كساب 800 كاري متر كم زفري اقل اتتكال بعل حفتي ايت ميكائيل كحساي حبيرهم هذا أستاذ حدميتنا 50 قوام من جزيرة سرحتني تتحقق زنقصاص له فابريكا أكل لقم حويتن هنساتن تجراي كم زخنن تطلب نتونا عزازين خير مهلون
بمحبار حزرة مسرح بوتان قرب طراقحتن كم زلو دما قليصم بتمساسال زينا بالعلي 4.7 مليون برود اي اب كيد هنصت زركب ماقل مقنابري صبان وصيت صبان حبرت اسراح محبر ددبيت فابريكا حاصينه مصين مربن كالኦትኑን ዑደት የሳሉጥሎ ከብል ድምጽ ያነ ትግራዩ ጸብጺቦ ካፈኖ 104.4 ሬዲዮ ኤፍኤም መቀለዝ ፍኑ ዕለታዊ ዜና መጽሔትና እናቀጸለ እዩ ሰብ ሃፍቲ ትግራይ ኣብ ዓዶም ከየውፍሩ ዓብይ እንቅፋት ዝኾኖም ዘሎ መምሕዳራዊ ምድንጓያትን ገልታዕታዕን ክፍታሕሎም ሓቲቶም እቶም ኣውፈርቲ ነዝበሉ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ኣብ ዘካይዶ ኤክስፖ ኢንቨስትመንት 2026 ኣመልኪቱ ኣብ ተኻይደ ሓበራዊ መድረኽ ዘተዩ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ብወገኑ እንቅፋታት ኢንቨስትመንት በመፍታሕ ሰብ ሃፍቲ መዋዕለ ንዋዮም ኣብ ትግራይ ከወፍሩ ምቹ ኩነታት መፍጣር ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ ቅድሚ ሕዚ ተጋሩ ኣብ ካልኦት ከባብታት ሃፍቶም እናፍሰሱ ካልኦት ኣብ ትግራይ ዘወፍሩሉ ኸይዲ ኣይተለምደን ዝበሉ ኮሚሽነር እቲ ኮሚሽን ኣይተ ዳንኤል መኮነን ሸርፎ ወጻኢ ንምስሓብን ምትእስሳርን ምፍጣርን እቲ ክካየድ ተሓሲቡ ዘሎ ኤክስፖ ሓጋዘ ኢሎም ከካብ ትካላቶም ዝመጹ ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ሓሳብ ሰብ ሃፍቲ ትግራይ ዓዶም ገዲፎም ኣብ ካልኦት ከባብታት ዘወፍሩሉ ደፋእቲ ምኽንያታት ብዙሓት እኳ እንተኾኑ ብዋናነት ኣብ ስርዓተ ምሕደራ ዝረአ ዘይምቹ ኩነታት ዕድላት ለቕሕን ሃዋህው ሰላምን ብምዃኑ መንግስቲ ብዕቱ ክሰርሐሉ ይግባእ ኢሎም عندي ኢንቨስትመንት ትግራይ ውሽጣዊ በዓል ሃፍቲ እዩ ዝበሉ ኮሚሽነር ዳንኤል ተጋሩ ሰብ ሃፍቲ ብሰንኪ ኩናት ዝበጽሖም ሓሰያ ከያክል ብሰንኪ ምምሕዳራውን ወድዓውን ጸገማት ዝበጽሖም ምትእጉጓል ኣለሊኻ ንምፍታሕ ከምስርሕሉን ኣብሪሆም ትግራይ በሃፍቲ ተፈጥሮን ማዕድንን ዝተዓደለት ስለዝኾነት ማእኸል ኢንቨስትመንት ክትኸውን ሓባራዊ ጻዕርን መረዳዳእን ከም ዝጠልብ ድማ ተገሊጹሉ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ካብ 25 ክሳብ 28 ጥሪ 2018 ዓመተ ምህረት ኣብ ከተማ መቐለ ንዘካይዶ ኤክስፖ ዓሊሙ ኣብ ከተማ አዲስ አበባ ምስ ዝርከቡ ሰብ ሃፍቲ ኣቀዲሙ መድረኽ ከካይድ መደብ ከም ዘሎ ገሊጹ ክብል ድምጽ ወያነ ትግራይ ጸብጺቡ ኣብ ማይድሙ ንዝርከቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ብልዕሊ 670,000 ብር ሰብኣዊ ሓገዝ ከም ዝተገብረሎም ተሓቢሩ ኣብ ወረዳ ታሕታይ ቆራሮ ማይድሙ ዝርከቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ኣብ ሃገር ኣሜሪካ ከተማ ዴንቨር ኮሎራዶ ተቐማጦ ተጋሩን ፈተውት ተጋሩ ኤርትራውያንን ብዝለኣኽዎ ብልዕሊ 670,000 ብር ዝተዓደገ ሕሩጭ ፊኖን ዘይትን ን120 መርሕቲ ስድራ ወገናትና ንሕድሕዶም 25 ኪሎ ፊኖን 5 ሊትሮ ዘይትን ብሓገዝ ተኸፋፊሉ ኣብቶኣን ሓገዝ ተረኺቦም ዘከፋፈሉ ኣይተ ሃፍቶም ወለኺዳን ኣይተ ሰመራ ይርጋን ኣይተ ገዛእን ከም ዝገለጽዎ እቲ ዝተኸፋፈለ ሰብኣዊ ሓገዝ ኣብ ሃገር ኣሜሪካ ከተማ ዴንቨር ኮሎራዶ ዝቕመጡ ተጋሩን ፈተውቲ ተጋሩ ኤርትራውያንን ኣዋፂኦም ዝሰደድዎ ገንዘብ ከም ዝኾነን በቲ ዝተዋሃቦም መሰረት ንተመዛበልቲ ከም ዘከፋፈሉን ከምዚ ዓይነት ሓገዛት ተጋሩ ኣብ ዝሃለና ንሃሉ ኣጠናኺርና ክንቅጽለሉ ከም ዝግባእ ኣተሓሳሲቦም ድጋፍ ዝተገበረሎም ወገናት ብግዲኦም ኣብ ሃገር ኣሜሪካ ነበርቲ ተጋሩን ፈተውቲ ተጋሩ ኤርትራውያንን ዝለኣኽዎ ሓገዝ ከም ዝበጽሕሙን ምስግኖም ዝለዓለ ከም ዝኾነ ድሕሪ ምግላጾም ሕዚ እውን እንኮ መፍትሒ ናብ መረበቶም በሰላማዊ መንገዲ መምላስ ጥራሕ ምዃኑ ሓቢሮም ክብል ሓበሬታን ርክብን ከተማ ሽረ እንዳስላሴ ጸብጺቡ ኣብ ከተማ ዛና ብልዕሊ 12 ሚልዮን ብር ዝተሃነጸ ፕሮጀክት ቀረብ መስተማይ ህንጸቱ ተዛዚሙ ርክክብ ተሳሊጡ ቢሮ ማይን ኢነርጅን ትግራይ ካብ ዩኒሴፍ ብዝረኸቦ ብልዕሊ 12 ሚልዮን ብር በጀት ኣብ ከተማ ዛና ክሃንጾ ጸንሐ ፕሮጀክት ቀረብ መስተማይ ህንጸቱ ተዛዚሙ ጊዜያዊ ርክክብ ተሳሊጡ ኣብ ቢሮ ማይን ኢነርጂን ሳይት ተወዛጻሪ መሃንዲስ ኢንጂነር ፍጹም ሙሉ ከም ዝገለጽዎ እቲ ዝተሰርሐ ፕሮጀክት ቀረብ መስተማይ ንልዕሊ 15,000 ነበርቲ ተጠቀምቲ ዝገብር ከም ዝኾነን 2.2 ኪሎ ሜትር ዝርግሕ መስመር ዝሸፈነ 5 መዕደል ናቕጣ ማይ ዘለዎ ሓደ በዓል 200 ሜትር ኩቢክ መጣራቐሚ ማይ ገኒ ዝተሃነጸሉን ኮይኑ ንቐዳማይን ካልኣይን ብርኪ ቤት ትምህርቲ ዛናን ኣጸደ ህጻናትን ተሓሳብ ተገይሩ ማይ መዕደል ናቕጣ 3 ሮቶ በዓል 10,000 ሊትሮ ሮቶን ኢድ መሕጸቢ ሓዊሱ ከም ዝተሃነጸሎምን ካልኦት መሐለዊ ዋርድያታትን ዘካተተ ከም ዝኾነን ብተወሳኺ ገሊጾም
مكتل أمحداريت وردا زانا زغنا ويزرو سندل عبد الله بوغنن نوح أمتات حتو قوينو تسانحة حزرة قرب مساماي لومي بمتحبار بيرو ماين إنرجن تقراي يونيسيفن بستقايده هنسات بروجكت مساماي مزامو كم تحقسون بمقلات اتوم تكالات اتي بروجكت بقوانون بسريتن كسالت زقبرو ربرب بشم هزبن ممحدارن وردا زانا أمسكنان حلف بيت صحفات قلقالوت ماين فاساسن كتما زانا زخنو ايتا روفيل قبره هيوت كم زيقلتو نوزح عمتات هزبنا بحزرة ماي تتقيمو كاب وحزت رواتات النا تتغمن نما يولد حمامات النا تغالي عن مزيو دحر مبال حز بيرو ماين إنرجين مس يونيسيف بمتحبار بعل 500 متر كيويك قاني سلسة روتو بعل 10 لتر هذا قدامي بركي خالعين بركي أزاد هزاناتن حاويسو حموشتا معدلنا أوطاتات تسرح لنا قلقالوت يومير مهلاو أزينا حقوساتي نايلو بمقصال ات بروجكت زنبرا حزرات قرم مستماي اب مقلال لعول قدا كم زلون زلوم تسفا بمقلات ات تحانيت زلو اقل سلازي كونه زلنا سفيح ناي ماي تقم نمقراف توسع حجز كم زدلن تتراخيرو كقصلن اتحساسبهم نبرتي كتما زانا بقدوم أفتا كتما ننوح وان استهانزة تكالات ماي بزي منبارو نوح من قدنا تقوعزو قزيوم أماي علشا كم زحلفون استفلالي زقاماتن ماي ولد حماماتن يقالو منبارو من حزي بيرو ماين إنرجين تقراي زقامهم ترديو مس تكال قبارسنا يونيسيف بمتحوفر ماي سريح عركيووم سلازلو نخلو سلازيكال توسخ قرم مستا ماي كسرح لهم تلابيوم أفتي استقبرت نسرعة الخكب كبيرو ماين إنرجين تقراي سوكالو كيلاتاتن وردا أم حداري أفاقواي بيت صحفات قلقالوت ماي بيت مخري وردان كزملكتهم ناي محبر السو توكلتن كونتراكتراتن أفسترخبلو هتس نسرعة الخكب تسالي تكبل بيرو ماين إنرجين تقراي صابتيو منبري مريت نسدرا سوات كم استعدله بيت صحفة تطاقما من محدار مريتن معدنين وردا تحتاي أديابو قليزو أوردا تحتاي أديابو تابع أطرقا أب سلستي معراف ما انته لاو هزب تقراي كبار هوتهم نزوفيو حدميتن سمانان شدوستن سدرا سوات كلت سميتي كاريم مريت نمنبري كم استعدله حبريتان ركبن وردا تحتاي أديابو قليزو حلف بيت صحفات تطاقما من محدار مريتن معدنين وردا تحتاي أديابو أيتا تخريط كحساي كم زيبلو أبا تتكام ناس دراسوات حربنياتات تقارلتن بوانان تخرات تغيرو نحن 286 دراسوات أبا تابع أزرقا معدال من مريت كم استجمره قليزو بقصالنت كل مدى يتربحنت حربنياتات دراسوات نمرققات نحدش عنشو منتميتن تتكام تزقابره منبري نمعدال تلمي واتيو يسرح له كمزلو أي تتخليت كحساي أزقا خيروم قبل بيرو قدات كومنيكيشن كل تقراي تابتيبو زينا متئيس كميتنا 4.4 راديو اف ام مغله ناقد زلو يزركب أوردا أحساء أب محواي مفاسس سقرت توحيبو يسرح كمزلو زفر قطبا أتوردا أفليتو أزي استقلزة أفتا وردا بالعلبر 15 مليون ببروغرام SLM زلاغت حزامريت تصورينت قصة مدري من محياش من نوافرون أب محواي مفاسس تقرت بمهاب يسرح حفزل اللواني أب زفر قطبا وردا أحساء بعلميا مصنعتن تكبران أكبا حمد ماين أيت تسفاي قبرتن ساي كم زحبرو اتي بروجكت اب مفاسس ماي عقام ببر 5 مليون 677 شحن 350 بقلبت الزحاوي لمعنت بحقن كبابي كم استفتره حبيرهم علامات بروجكت محواي مفاسس درك زتصاور حرشا من محياش من ناورو حبرسبن مخانو زحبرو ايتا تسفاي بفلاي از بروجكت لمحمد بما يتحازيو كيوسد ما يكرس مدري خمعبل حملاي كافي كفتر مقباري له بروجكت تصورينت قص مدر ممحاش من نبابرون اب ورحي قنبات كلتشن 16 عام تمرس سرع سرح كم زجمرون ايت تسفاي قليزهم نبرتيت ابا اتقبا مفاسس ماي عقام زغنو امرارها حبرت اسرح محبر ايت قبر مدن تادس بوغنم ابتي مفاسس 149 دقانستيو زركبهم 551 لعلي كلتشن 400 مرحتي سدرا تتقم تزقبر مفاسس بملماع ابتقبابي كاب زلو 173 هكتار مريت اتي 93 مئتاوي بعقبا حمد الماين كم استشفنا حبريتان ركبن وردا احساء اب زلاقو حبريتا يملكت
بزرزر ناب النقربهم زيناتات كنسكر أب سرحتي إتيكيتينج تقرأت بمقبار بألوتاوي حساسبان رديتن أب محبراو ميديا زوز عزلو حبريتاتات كاب حق زرحق أي كبلا حلفيت بيت زحفت من قد المقعزيان كتما مقلة ويزورو حياة كدر حبيران እቲ ግልጋሎት ኢቲኬቲንግ ንህዝቢ ብዝረብሕ መልክዑ ሕግን መስርሕን ተኸቲሉ ክሰርሕን ከም ከተማ መቐለ በቤት ምኽሪ ከንቲባ ኾነ ካልኦት ዝምልከቶም ኣካላት ኣፍልጦ ከም ዘይብሉን ድማ ወይዘሮ ሓያት ወሲኸን ገሊፀን ኣለዋ መሳርሕትና ሜር ደሞ ዝርዝር ኣዋዲድ ኣላ متتاو تكنولوجي ربح عزوز مخانو زغلصا حلفيت بيت صحفت منقدن مقعزيان كتما مقله ويزرو حياة كدر كوينغن اغباب اتاتاتوا غلغالوت ايتيكيتينج صنعت كونه مزملكتهم اكلات زتن مرردان زي تገብረሉ ይክብላ حبيران نتو حبرتسون مأمناي بزخونه نتو تكالون حغازاينتون اوصاينتون بزامن ملكو እዩ اوتسورس ዝግበር እዚ ግን ምምሕዳር ከተማ መቀለ ኣይፈልጦን ተዘመሓድር ኣካል ምምሕዳር መጓዓዝያ ከተማ መቀለ ኣይፈልጦን ተዝከታተል ኣካል በአውሩ ኸዓ ቤት ምኽሪ ከተማ መቀለ ኣይፈልጦን تبجت نبجته زمحدرون زسرحتو منهاريا مالتي نزيهم نقول نقديفكا مسؤوم ردة تيجبركا ياو زسعر أكل أيمو عتي يسرح الكمال مالت زي بأواجن بدنبن زتوهذا نايت كتما ناي وعلو متعيش أواج زت حسري على ناكل الأجب النتي كأختصرو إذا أتوا النتي زي كتتا زي هم زجيرو يسرح إلو كأت تكلل أجب النتي والنزل إمنة لنا كل نجار بكل التوصينو أجعلتنا أينا تباهيلو أو تصور غيرنا يتوهيلو يتأتيو متتاو قلقالوت إيتيكيتينج نحبرت سب جيزين دخمن أب مقلال زل على قدا ولا كوانت حلو عسرار حقن مس منقساو محدرة توحيدو حقن مسرحن تقتلو كسرح يقبا قبلا أتن حلفيت قليتان إيتيكيتينج كنولت لناكو أو جزاخا خوينكا ولا بسلك خوينكا ون تكيت قريتكا حدير كاس تخدل تخل بايتاون كو إيكم بشاشللو اسكا عندو كخد كوي كخل زلو نازم منك خطلو مالتي ناوز التعطاتير البايتا جن كفتر كخللو أم محدرون حلف زلف زيولو اتهزون زي بزبزلو حيز كل سؤالو نخافلك خد زي خونس نزو تكنولوجي سيسي نحرج عريتنا خوينا بخندي جنزب تاي لك سرح لبل نتصري لي مزا اوزينا حزن حنا تو مسرح كحللو حقاونت كللو نولو زلنا نمبر ايتكيت قيد لينا نيلو زقوم خمزي لك فلت كخللو حدا بتدغاغامو ونسيلكا يعنقفو يوم زيوم نالكا زوجع زلو تخكل كمزي خونا كغلصو زغبو انا نسيو نتحبرت سمدن غاريزي زقوم سب يلن ግን ድማ አገባብ አፈጻጽሙ አገባብ አሰራርሑ ግን ምስቱ መንግስታዊ ምሕደራ ተማዓራሪዩ ሕጋው ብዝኾነ መንግስቱ እና ተኸታተለ ክመርሖ ብዝኽእል በንገዲ ክኸደልዎ ዝብል እምነት ይዘለን محدرة من حرا بوانانت نايكتما مقلن بيت مازاجان كم زغنان تملستي سراويت توديبهم بدأ أنت السحل لقناة مهلاون بورحاو زغفلو كفليت ولا كانت هلو مسارة لمعات من حرا نكمالا كاب حبر السب زغفل زلو كفليت بيت مازاجا تتقام كخون على نزب الحساب كم زلون كم كتما دما عبز قداي بتخرتي كتاتلو مهلاو متحابر كيد سرحن دحننت من قدي من محدار مقعزان كتما مقلة آيت بينا وراج حبيرم أيوة ناي مجمرة إذا كان بيت صحفت خمسمية توصلنا نحن عون كروينا نمسرح زمكرنا لنجارات نيري كم كتماجن كومبليتلي زي ولا تبيت مخرون صحف لطيول كانت ياون نفلطيول كان بيت صحفت حلا في الجمير كون نفلطيل سلازي كم تو قالت كتمات تجورة تاي خو نيرو أو قالت كتمات كم زلنا حوريتا كافتم قلت صار سرحتنيا جميرو كتم محدار ويت أوزلو ناي منقست محاور نفلطي لستان تلتفه قال ولا قلت صار أو زي زرعنا يجن صيدي ماتيو كاوت مسؤولة تتحيزون كافتم النهارية زي تاي كم كتما مقالة خم بيت ما زجاج زحلفهم زل علونا ناي مقالة زحشة تدخل لهذا أو كالي من هاريها بتعمي تحت خون خالي بمخان دما من محدار كتما مقالة كاب محبرة سب زكب زل أتوت أتي من هارة تتقام كخون بزي مقالو نزي تخلت بمكبار تتقام أب مقلاي كسر حلو يقبع قبلو أي تبينه قليتهم إذا مسؤول تحيز مسارة المعات يمالو وزولل إذا درجة شديش تورحي غير له تقفليتات يعطل لي نفتتك جنك ساحة تزسرها من ناي مسارة المعات صراحتين سلازي تقاتم محدار قام فتح محبرة سونا كبزلو أتوت منهم تمن هاريات تتقام خوني خالي سلازي إتيكيتينج زي توصلنا من الوقت أفتا تيكيت مقرات زي مقرات زحاشة انتن كله يخلي صبونا جرلو جن كحورة تسب سلال كبلو كافت حورة تسب زاتو نحادة تكالي أتولو زبل ستاندي زلو سلازي تنوي زلو أتقامات ساعزي منهم اللي تفتحان وتتزلوان هين مالتي كاب قداماويان تزاباتين لعلي وشتاو حمغنان تقراين فتناتي ويركب لهم أبو أمبار ودبنا زنة تقراي دكتور رجان مزقبة دكتور دجان نزبلو اتودب أب وانا وقناتات أرهبو نغازيت ناتات أب زحابو مبرهيو مزارحتنا كده نتسقاي بزرزر زينا السناديلو
أبا هلوي كنتات هاديهم نغازيتنياتات مبره زهبو أبومبر ودب نازلنات تغراي دكتور دجان مزقبة تغراي نختبتاتن دليت قداموين حلتات كوان تخونه زبا أسنا بستحلال خزاقم كتاعتون بيراو ربح حزبنا بحرقا كود رقير وزر كفقنا بشم هزبي تغالسينا زولو الكسباتن ودباتن زقورو وزرلو تاريخا وصحتاتي كبلو حابيروم كم تقارو بيراو أجندا كي هلوانان زقماتنا بزلغنات نخيف التحن وعلي بريتوريا كي تقبرن قال حيلتات مس فتسمت جنوسايد حبيروم أنصار بيراو روحنا زنقصاقصو لو كابه تغوارم كقطوي يغبا دمايلو ناي تግራይ ዋና ፈተናታት ኮይኖም ዘለው ካፍቶም ግዳማውያን ተጻባእቲ ንላዕሊ ናይ ውሽጢ ሕማቅናዩ ናይ ውሽጢ ሕማቅና ድማ ብመሰረታውነት ኣብ ስልጣን ዘሎ ሓይሊ ፈጠሮም ጸገማት እዮም ነይሮም ኣንፈት ቃልስናውን ናይ ውሽጢ መሊስና ብውሽጢ ምስጠጣን ፈጠርና ናይ ደገ ተጻውኦታት ንምካት ንኽእለሉ ዕድል ክንፈጥር ኢና ዝብል ነይሩ ሎም ትግራይ ከም ውጥራሕ ዘይኮነት ዘላ ፍላይ ብሄራዊ ቃልሲ ኣንፈቱ ስሒቱ ጭበጥ ዘይብሉ ዝተሓዘይ ብሉ ኮይኑ ከም ዝሕዚ فحبتن كبل ወይ ውሽጣው ፍርሰት خገጥምና ልዕልቶም ናይ ግዳም ተጻባእት ንብሎም ናይ ተጋሩ ቃልሲ ባዕሉ ንባዕሉ ዘጥፍእ ቃልሲ ኮይኑ ኢና ረኺብና የዘለና ማለት እዩ አንጻር ህላውና አስተኸፈለ መስዋዕቲ ዘቃልልን ንውልቀ ፖለቲካው ረብሓ ተባሂሉ ዝግበር ሸበድበድ አጥቢቅና ንኹንን ዝበሉ ዶክተር ደጀን ትማሊን ሓባራው ጸገማትና በሓባራው ቃልሲ ዝበደህና ህዝቢ ኣብዚ ሕዚ እዋን ንውልቀ ረብሓና ቀዳምነት ይብና ንውድቀት ትግራይ እንኸደክያዶ ጠጠው አቢልና ዓድና ካብ ጥፋት ክነድሕን ይገባ ኢሎም ኣብ ትሕተ ትግራይ ምውዳብ ጀሚሮም ባውሩ ድማ ናይ ትግራይ ብሄርተኝነት እናወቃዕኻ ንኢትዮጵያ ዝግበር ኮሸምሸም በዚሕሎ ማለት ናይ ተቃውሞ ፖለቲካ ናይ በተኹ ፖለቲካ ይኮይኑ ኣብዚ ሕዚ ሰዓት ምስ ዝኾነ ኣካል ዘሎ ሕርቃን ንዕኡ ሕርቃንካ ንምውፃእ ክበሃል ኢትዮጵያ ዝፈጸመቶም ነገራት ኣቃሊልካ ምርኣይን ናይ ትግራይ ኩናት ናይ ጀኖሳይድ ኩናት ዘይኮነስ ትሕቲ ናይ ወለጋ ኩናት እዩ እንትበሃል እኳ ክንነቅሕ እንተዘይክኢልና ተመዛበልቲ ኣብ ኬንዳ እናረገ ተመዛበልቲ ዝተኣከበ ሓደ ቅዱሳት ዝኣከብዎ ምኽንያት ፈጠርካና መንጠልካ ክንነቅሕ ተዘይክኢልና ዝኾነ ዓይነት ብሄራዊ አጀንዳ ከይህሊ ዝስራሕ ስራሕቲ ካንከሕና እንድሕር ዘይክኢሉ ምስ ኢትዮጵያ ዝህልወና ኢንጌጅመንት ብውን ንገብሮ ዘለና ኢንጌጅመንት ኣይኮነን ማለት እዩ ህዝቢ ትግራይ ባዕሉ ዝመርጹ ሕጋዊ መንግስቲ ክሳብ ዘሎ ማንም ፖለቲካዊ ውድብ ወይ መራሒ መጻኢ ዕድል ትግራይ ክውስን መሰልን ስልጣንን የብሉን ክብሉ ገሊጾም بحق استطاعش غباء زتلو از غباء زتزي كم ودب ناصنت كالوت ودبات ون بفلاي دحرنا بريتوريا سممعنت اورا اجندا خوين زوصه حساب مانم غداي زي يخونلو حلف عصينا صباح طرح نريلو بهر ندحنلو اسادادن تسادادن زي بلو خوينو كزازن بهر دما نفت زحشه برك حلف ينيرو سو كالوت ودبات ون زته بتدغاغامي صويعم زته ግን ክፍጽም ዝኽእል ናይ ሕግ ማዕቀፍ አውጪኡ ክፍጽም ዝኽእል መንግስቲ መጻኢ ናይ ትግራይ ዝምልከት ናይ ምምኻር ይኹን ናይ ምውሳን ስልጣን ዘሎ ግዝያዊ ምምሕዳር ይኹን ካሊ ሓይሊ የለን ዋላ ሓደ ትግራይ ክውክል ዝኽእል ሌጂቲሜት ኣካል የለን ዝኾነ ኣካል መጻኢ ትግራይ ዝምልከት ኮፍ ኢሉ ምስ ኢትዮጵያ ዘቲ ክውስን ዝኽእል ዋላ ሓደ ኣካል የለን ዝተመረጸ መንግስቲ ይኽእልየና ዘሎ حبرت سراح محبر عقوان لأحن جزانا مس ليلو ديجيتال أكاديمي بمتحبار نمنعسي مويا وسلطانان مجمر سراح زقون لأحن زفتر كلتي أو سممع الساليتهم هتي استسالت أحبير كان مسرح وعلي منعسي بديجيتاليزيشن أبيلوم إيكونومي عقمم زابر خلو مسرحي كم زخونن لعلى حدميتن عسران وقنات دما تتكمت تعدل كم زخونن مكيل سراح حبر السراح محبر عقوان لأحن جزانا أيتي يوناتان مسفن حبيلوم برهان ولداي توسخ لو قارن لغحن جزانا مسالي لديجيتال أكاديمي بمتحبار من أسي تقرينا بسدت كي يوحزو أبا عدم كينهم يو سلطانان مجمر سرح زخوان كابيتال نزرخ بلو كل التأوسم مع زخاتهم انتخانو اتستفر موعلي من أسي كاب عرسهم حالفهم من عدم حقست نخوخانو زل على استواص أو كام زلو مكايد السرح لي لديجيتال أكاديمي أي تزل على مرسا قليتهم مس جزانا عقارن وحن تسمع معنا لما أنتي هنا نايس السورحي ناي ديجيتال خلطات تريننج كورس ديما أنا استفر لي وسلطنتي زم سلطنتي دما مس جزانا عقارن وحن بمتأثر سرح مجمر زخون وي بنبرت وي دما بجنزب ناي لقح عدل زرخولو ذنا سرحو قاسيلهم زخافلو اوبورتونيتي نفطاري مات سو زيت يفطرلنا حدا تمنسي قطتا سلطنات مسوسده نا تግባር نمشراف عبي ارمجا يخونلو خلاي دما حلافነት ዘለዎ ዝሰልጠነ ዝማዕበለ بقع ዝኾነ ስራሕ ፈጠራይ ነሰይ ምፍጣሩን عبي يستوصني ማለት መንሰይ ትግራይ አጋጢምዎ ካብ ዘለስነ ስራሕ ንምልኣቕ መዘመኑ ዝኸዱ ሓጸርቲ ስልጠናታት ሙሳደ ገዳሲ ዝበለ ኣይተዘላለም ኣብ ዝሕዚ እዋን ምዕሪ ዝኾነ ጠቐማ ማሕበራዊ ሚድያ በመጥቃም ኢኮኖሚ ዓቕሞም
كورخو كم زقبا دما قاليصو بزحات ناي سراح عدلات مركب يكاليو ግን زمنا سراح عدلات مركب لكال كوفيلخا ወይ ተስፋ ገርኻ ሊኾነስ ብትኽክል ለተግባር ተሰጋገርና ዞም ዲጂታል ክእለታት ዚኣቶም ብምጥቃምስ ንዓርሶም ኸይሎምስ ንቤተሰቦም ክወጽሑ ዝኽእሉ ዕድላት ምፍጣር ይከኣልዩ ይብል ኣብ ወረቐት ዝኣምን ትውልዲ ሊኾናስ ተግባር ዝኣምን ትውልዲ ስራሕ ምፍጣር ዝኣምን መንእሰይ ንኾንና ኢለ ክገልጽ ይደል أبا موداتا مكايد سرح أقارن لقاحن غزانا أيتينتان مصفنا بقدام أبالي لديجيتال أكادامي ما يوصلت أنا زوصدو العلميتن إسرائيل من أسين مجمر سرح زخون لقاح بتكلم كم زوها مسجلسو نقص على دماء أقارن لقاحن غزانا سدت من أسي تقرأين مقطع بعتب كم سرح حابيرام ليلو ديجيتال أكادامي بمويا مخلات فلتات وقع زخون من أسي حيزو زلة عرضها على أكاداميو نحنا أكم غزانا من العلي ميت إسرائيل زخونو نايهس لقاح أماتشاتشينا كنوم صم دماء تي فلتات كيلات مويا تمهروا ليلة ديجيتال نتقرأ أريدهم نهزومنو على ونكتأمو نايلق أحمد متشاوينا غير نازلنا لما أنتم مالتي نبي زيناتات وزعي زعلت سجيرنا لنا إسرائيل تقعد سبع أير بغلطف كقعد زخلهم حدش مسمار هزبا مقعد كم تجمر أفليتا زي أجلجلوت زي نتيل أبيب أب مريتن سماين سعادة أجلجلوت تاكسي ذهب فلا ما يكتما كم زجبرات جليت له نيزي من كالوتن زينة تاتوز على ما مسارتنا جبروها دانيال كم سعب كاربايو يمسجن من أفريقيان مرح تدليت سلطان يلوز نقف بريزيدنت أوغندا يوني مسباني نشعي عدم سلطان من يسرح كم زلة تحبيرون يوني مسباني دحرنا يحمش عمتات عدك أو قلسي أبا 10 شعته 8 ديشان عمت فرنجي سلطان زحز خوينو حزي ود 8 حدا عمت أبا زخون له كب منبر سلطان من ناي مال مدو كم زي بولاريو مسباني نحمش جزي بريزيدنت خوينو مس تمرصه مس BBC أبا زكاير قال محتت حدا بريزيدنت قدب جزي الله زبل امنت يبلين كبل قليص نيرو مسباني أبا 10 شعته وعن 4 عمت فرنجي أبا معراب يوغندا انكولا أبا استهال بوتا بمقاسة كابا زم حدر صدرا يتوليدو وانو اوغنداويان انصار مجزات انجليز قالسي زكايدو يونيرو بدحرزي اتي اوغنداويان تسلم تاريخ يلوم زذكروا الزمن ميلتن اوتن ايد امين دادا سعيبو بزح بدهتات ينيرنا سرق انقتلتن زوزح اوان ينيرو ابا كم زوان مع استوليدنا كنفلط إلنا كنጭنقل غزي اينورنا نيبل ابا 10 شعت 97 عمت فرنجي مسوبني ابي يونيفرسيتي دار اي سلام نخمهار نابا تنزانيا مرحو سنقطو بوليتيكاون بمصنع مستم ابا زبا زنور بوليتيكاون انقساسات تمهارو امرت فطيرهم مسوبني أبا 10 شعات ساعات أبا العلي إيد أمين علوم مستفاد سمايو سمو خجنن جميرو مسوبني بتنزانيا نتدقفه نيد أمين معلاو وتادرا وجنبارق ومخك على سمح جمره حزب أوغندا بتسفاخ صبيه جميرو سمون بالعل خجنن جميرو إيد أمين أبتهاجر زنور إساويان بمجفعن بمسقاقون ذكر أبا زمان سلطانو كأ بحفشار 400 شح سبات كم زهلاقو سندات يحبرو إيد أمين كابا سلطان مستعلي قدم بريزيدنت زناره ميلتن أبوته بحفشار مردات نابا سلطان تملسو انتخونه مسوبني اتي مرز أنصان فتحون أي نبرن بمال نتوصيت أي تقبلن أبا 10 شعت 8 حدا أما فرنجي كأ دبي وج جميرو دحر حمش عمتات اتي ناشونال ريزيستانس مومنت استسيمة دبي تواجع حيل تعويته مسوين خا مرح أوغندا خوينو أبا ما جمرت 10 عمتات زمن سلطانو قطبة أوغندا صبغ قسقاسار إيو تهجر حمتاول على شديش تميتاو عبيته تمزج بني راكبل جليسو أبزي نحزوان قسقاساتون بوليسن أولات نصتان أوغندا أبا لعلي سلامه من قد نتقام تدقفهم زسمع زنور سبات إيت كمستقوسو حورات هجر زوج أبي حبر أبزي هواهو مسويني نهزب مفرح حدا وتادر 120 يتيوز حز كبل تسمعين تقوني بوليس ندقفت تقامت كي وقعوا أبا كندزي زنبع غاز كتقاموا عزيزلو دقفت مسويني أبا سلطان أبا صنحلو 10 عامات أوغندا تزامادي مرقق كم زرقات يوم زملخته وهاب قال NRM أمانيل لومالا دمبو لعلي حدنت 7 مليون سبات بسنكي أبا هاجرهم زقات أماكنات أوغندا عقب 5 خالو بمجلس إذا مرأيا بتهاجر زلو رقات مخاني حبر دمبو BBC أبا زهوا مجلسي قدم 4 عامات كابتن أبا كبابينا زلوا قراب تهاجرات أوغندا تازبز حزا نسدود زنبرت هاجريا بموالي جلسة أبز حزوان جن أوغندا أب أفريقيا زعبيت إنقادي سدتنيات كوينا الله قبل جلسوا مسويني عدمن دارفع أبا زخدلو سلطان نبى سدرو نايم حلاف مدى كم زلوا يجلس ودو كابا زحلف حملة جمير أبا وتدرنا تخطيبو نب مسال السلطان مدياو أي طرفن قبل جلسوا نيرو مسويني أبز حزوان اتي درجاناي 4 مكرو بمدلاب نشعي جزء عوته كم زمز قبر قصني قبل BBC أبصيبه
ማሪያ ኮሪና ማርቾ ሽልማት ኖቤል ንፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ክህብየ ክብላ ገሊጸን ትካል ኖቤል ኖርዌይ ንሕቶም ማቾዳ መልሲ ሂቡ ተዓዋቲ ሽልማት ኖቤል ሰላም 2025 መራሒት ተቃዋሚት ቬንዙዌላ ማሪያ ኮሪና ማርቻዶ ሽልማታ ንፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ክተረክቦ ዘቕረበት ሕቶ ተቐባልነት ሲኑ ኢንስቲትዩት ኖቤል ኖርዌይ ብዛዕባ እዚ ጉዳይ ወግዓዊ መግለጺ ኣውፅኡ ነቲ ሽልማት ካብ ካልእ ውድብ ምትሕልላፍ ብሕጋዊ መንገዲ ከም ዘይከኣለ ገሊጹ ትካል ኖርዌይ ኣብ ዘውፅኦ መግለጺ ሽልማት ኖቤል ሓንሳብ ምስተውሃበ ክስረዝ ክካፈል ወይ ናብ ካልእ ሰብ ክሰጋገር ኣይኽእልን ኢሉ ትውሳነ ናይ መወዳእታን ዘይምለስን ምዃኑ ዝገለጸት ኢንስቲትዩት እቲ ሽልማት ንማቻዶ ኣብ ቬንዙዌላ ዲሞክራሲያዊ ንምትካልን ሰላማዊ ምስጋር ንምምቻውን ብዝገበሮ ጻዕሪ ከም ዝተውሃበ ኣስሚሩሉ ማቻዶ ንፎከስ ኒውስ ኣብ ዝሃቦ ሓበሬታ ነቲ ሽልማት ንትራምፕ ክትህቦ ከም እትደልን ዋሽንግተን ኣብ ልዕሊ ቬንዙዌላ ዝወሰደቶ ወተሃደራዊ ስጉምቲ ንምስጋን ከም እትደሊ ገሊጻ ኣሜሪካ ንፕሬዚደንት ኒኮላስ ማዱሮን በዓልቲ ቤቱን ንምእሳር ብሰለስተ ጥሪ ወተሃደራዊ ስርሒት ኣብ ዝገበረትሉ እዩ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብዛዕባ ተገዳስነት ማቻዶ ምስ ተሓተተ ትገብሮ ከም እትደሊ ሰሚዕ ኣለኹ እዚ ዓብይ ክብሪ ምኾነ ብምባል ነቲ ሽልማት ክቕበል ፍቃደኛ ምዃኑ ገሊጹ ይኹን እምበር ሕግታት እቲ ትካል ከምዚ ዓይነት ዲፕሎማስያዊ ህያብ ይኽልክል ክብል ሮይተርስ ጸብጺቡ እስራኤል አገልግሎት አየር ታክሲ ክትጅምር እያ ማእኸል ንግዳውን ቴክኖሎጂካውን እስራኤል ዝኾነት ተልአቢብ ኣብ መጓዓዚ ሓድሽ ምዕራፍ ክትጽሕፍ እያ ኣብታ ከተማ አገልግሎት አየር ታክሲ ዝህብ በርቲፖርት ንምህናጽ መሰረት ተነቢሩ እዚ ዘመናዊ ፕሮጀክት ምስተዛዘመ ኣብ ከተማ ተልአቢብ ዘሎ ጾር ምጭንናቕ ትራፊክ ብዓብዩ ክፈትሖ ትጽቢት ይግበር ተጓዓዝቲ ኣብ አየር ብቁልጡፍ ክጓዓዙ ዘኽእሎም ሓድሽ መስመር ህዝባዊ መጓዓዝያ ክፈጥሩ እዩ እዚ ድማ ኣብ መሬት ትራፊክ ነጻ ከም ዝገብሮ እዩ እዚ አገልግሎት እዚ ንተልአቢብ ኣብ መሬትን ሰማይን ዝተዋደደ አገልግሎት ታክሲ ዝህብ ናይ መጀመርታ ከተማ ገብራ ከም ዝኽእል ተገሊጹ እዚ ብስታርትኣፕ ኔሽን ዝፍለጥ አገልግሎት አየር ታክሲ ንነበርቲ ምቹውነት ዝህብ ጥራይ ዘይኮነስ ንከተማ ዘመናዊ ዝውስኽ እዩ እቲ ፕሮጀክት ብኤሌክትሪክ ትሑት ልቀት ዘለዎን ነፈርቲ ኢቢቶል ንምጥቃም ዝዓለመ እዩ ሰማይ ተልአቢብ ስሩዕ ትርኢት ክኸውን ናይ ግዜ ሕቶ ጥራይ እዩ ክብል ሮይተርስ ጸብጺቡ ባርከስ ኩራት ሰማዕትና ዜናታት ወጻኢ ነዚ ክትከታተሉ ወጽናኹም መስል ነይሩ ሰላም ናብ ዜናታት ቢዝነስ ሰጊርና ኣብ ትግራይ ብዘተሓሳስብ ኩነታት ኣብ ቀረብ ነዳዲ ንዘሎ ከቢድ ሕጽረት ህጹጽ ፍታሕ ክወሃቦ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ሓቲቱ መጠን ቀረብ ነዳዲ ካብ 12 ሚልዮን ሊትሮ ናብ 850,000 ሊትሮ ወሪዱ ምህላው ድማ ኣፍሊጡ እቲ ኤጀንሲ ነዚ ኢሉ ዘሎ ኣብዚ ጉዳይ ኣመልኪቱ መቐጸልታ በተደጋጋሚ ብደብዳቤ ይፍልጥ ኣለኹ ዝበሎ ተወሳኺ ሕቶ ፍታሕ ንኽወሃቦ ብደብዳቤ ኣብ ዘፍለጠሉ እዩ ኣብ ዝሓለፉ 12 ኣዋርሕ ናብ ትግራይ መጠን ከኣቱ ዝግብኦ ነዳዲ ከኣቱ ብዘይምኽኣሉ ኣብ ዝኽልል ከቢድ ሕጽረት ነዳዲ ከም ዘጋጠመ ዝገለጸ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ብተደጋጋሚ እዚ ጸገም ክፍታሕ ዘቕረቦም ሕቶታት እኹል ምላሽ ክርከብ ብዘይምኽኣሉ ኣብ ምንቅስቓስ ማሕበረ ኢኮኖሚ ክልልና ከቢድ ጽዕንቶ ይፍጠር ምህላው ገሊጹ ክሳብ ወርሕ ለካቲት 2017 ዓ.ም 12 ሚልዮን ሊትሮ ነዳዲ ናብ ትግራይ ይኣቱ ምንባሩ ዘዘኻኸረት ኤጀንሲ ድሕሪ ወርሕ ለካቲት ግን ቀረብ ነዳዲ ኣዝዩ እናነከየ ብምምፁ ንመጓዓዝያ ሰብኣዊ ሓገዛት ንመጓዓዝያ ህዝቢ ንኢንዱስትሪን ኢንቨስትመንትን ይውዕል ዝነበረ ነዳዲ ብሰንኪ ሕጽረት ኣብ ጉዳያት ነፍሲ ምድሓን ጥራሕ ክድረት ኮይኑ ኢሉ ብፍላይ ኣብ ወርሒ ተሕሳስ 850,000 ሊትሮ ጥራሕ ብምቕራቡ እቲ ጸገም ክጋደድን ጠቕሊሉ ደው ናብ ምባል ገጹ ይኸይድ በምህላው እቲ ሓደጋ ብኡ መጠን ይብእስ ምህላው ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ንሚኒስተር ንግድን ዞባዊ ምትእስሳርን ፌደራል ንበዓል መዚ ሰደድን ንግድን ነዳድን ኢነርጅን ንትካል ኣቕራቢ ነዳዲ ኢትዮጵያ ኣብ ዝጸሓፎ ደብዳቤ ኣመልኪቱ ስለዝኾነ ድማ ንዘለና ሕጽረት ነዳዲ ስዒቡ ዝፍጠሩ ጸገማት ንምፍታሕ ህጹጽ ምላሽ እንተዘይረኺቡ ኣብ መንግስታውን ዘይመንግስታውን ግልጋሎት ናብ ዝተጸገሙን ተመዛበልትን ዝበጽሕ ሰብኣዊ ሓገዝ ስሩዕን ሃንደበታውን ግልጋሎት ሕክምናን ስራሕቲ ህጹጽ ሰብኣዊ ሓገዛትን ምድሓን ነፍስን ኣብ ሓደጋ ካብ ምውዳቖም ብተወሳኺ ኣብዚ ክልል ተወሳኺ ሰብ ስራሕ ሰብኣዊ ቅልውላው ክፍጠር ዝገብር ብምዃኑ ህጹጽ ፍታሕ ክወሃቦ ደጊምና ብኣጽንኦት ንሓትት ኢሉ ኣሎ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ኣብ ደብዳቤኡ ካብዚ ቀፂሉ ድማ መሳርሕትና ፊልሞን በየነ ብዝርዝር ዘሳነዶ ጸብጻባት ቢዝነስ ዝዕለት ክነስማዕኩም ኢና
ጥዕና هبلي كبرات سمعتنا علتاوي صبصبات بيزنس حزنا لكم قريبنا لنا بزي مسرت بحصر زينا بيزنس تنفلم اب كينيا زلو عداغا مسرحታት ገዛም ናብ 73.4 ዶላር ኣሜሪካ ይውስኽ ለክብል ኣፍሪካ ኒውስ ጸብጺቦም እዚ ድማ ቋሚ ወስኽ ክገብር ከም ዝኽእል ዝተሓበረ ኮይኑ ኣብ 2027 ድማ ናብ 48.8 ሚሊዮን ዶላር ኣሜሪካ ክብል ከም ዝኽእል ዝተገለጸ ኮይኑ በዚ መሰረት ድማ ዓመታዊ ፍጥነት 10.75 ሚታዊ ከዓቢ ኣብ 2029 ድማ 73.43 ሚሊዮን ዶላር ክበጽሕ ትጽቢት ከም ዝግበረሉ ተመላኺተሎም ከም መዝሕልን መሕጸብን ማሽናት ከምኡውን ማይክሮዌቭ ዝኣመሰሉ ጠለቦም እናወስኸ ዝኸይር ዘሎ ኮይኑ እዚ ድማ ብሰንኪ ምዕባለ ከተማታት ምምሕያሽ መናወሮን ካልኦትን እናወስኸ ይኸይድ ከም ዘሎ ተሓቢሮሎም ኣብ 2029 ቁጽሪ ተጠቀምቲ መሳርሕታት ገዛ ኬንያ 2 ሚሊዮን ክበጽሕ ትጽቢት ይግበረሎም ኣብ 2027 5.8 ሚታዊ ክበጽሕ ከሎም ኣብ 2029 ድማ ናብ 5.5 ሚታዊ ክወርድ ተባሂሉ ትጽቢት ይግበር እዚ ድማ መምረቲ ኾነ ንነጋዶ ኣታዊ ነፍሲ ወከፎም 34.4 ዶላር ኣሜሪካ ክኸውን ከም ዝኽእል ካብ ኣፍሪካ ኒውስ ዝተረኸበ ሓበሬታ የመላኽት كبرات سمعتنا كابزي بمقصال علتاو شرف وصاي هاغراوي بانك نقدي إثيوبيا انتن رقدما US دولار ب 151 برن 60 سنتيم ناتجزأ ب 154 برن 64 سنتيم ناتشت زوعلو خوينو باوند سترلينج دما ب 198 برن 38 سنتيم ناتجزأ ب 202 برن 35 سنتيم كشيات وعللهم يورو ب 176 برن 5 سنتيم ناتجزأ ب 180 برن بارو 3 سنتيم كشيات زوعلو خوينو سويز فرانك دما ب 184 برن 8 سنتيم ناتجزم ب 188 برن 68 سنتيم كشيات وعللهم كوبيت الدينار ب 484 برن 60 سنتيم ناتجزا ب 449 برن 29 سنتيم كشيات زوعلو خوينو سعودي ريال دما ب 4 برن 4 سنتيم ناتجزا ب 41 برن 21 سنتيم كشيات وعللهم كبرات سمعتنا كابزي بمقصال واقع داغا ورقي كنرئي خلنا دما 14 كرات ورقي درجه صفته 47.46 نجرام ب 12980 برن 86 سنتيم 18 كرات ورقي درجه صفته 71.81 نجرام ب 16689 برن 67 سنتيم 21 كرات ورقي درجه صفته 86.84 نجرام ب 19471 برن 29 سنتيم 24 كرات ورقي درجه صفته 9.96 نجرام 22,252 برن 9 سنتيم كشياتو وعلم اللو كبرات سمعتنا أب موداتا واقع دقا ندادي كنرئي خلنا دما بنزين لترو ب 129 برن 10 سنتيم نفطان لترو ب 129 برن 10 سنتيم صعدا لمبان لترو ب 129 برن 10 سنتيم قليل صليم نفطان لترو ب 116 برن 49 سنتيم كبير صليم نفطان لترو ب 116 برن 49 سنتيم نداد أوروبلان لترو ب 116 برن 49 سنتيم كشياتو وعلم اللوم كبرات سمعتنا نزعلت حازنايم حصرتي صبصبات بيزنس نزياتهم يمثلون يروم نمكتتالكم نمسكن مسز ترفو مدلوات 104.4 راديو اف ام غلا صبغ صان حيت كون لكم تمنينا سلام حصرتي صبصبات سبورت زعلت دما مسارحتنا تخلى جورجيس تسفاي كقربلنا يغني لي حصر سبورتو حبريتا نايدق حيزلكم قريب لهو نختكاتاتلو بخبري يعدم غانتا ليفربول تمالي مس بارنس لي ابز كايرو تقطم سالساي زور اف اي كاب انجليز 4 حدب معواتنا بقصالي 4 زور تحلف كيليا غانتا ليفربول دومينيك سوبوزلاي جيرمي فريمبونج فلوريان فيرتزن هوغو اكتيكيم زقصر وانشتات 4 حدا زرتعت كوينا اب قصالي 4 زور دما مس غانتا برايتن صوتاتا سالتيا غانتا برايتن ون كم ميدا وصاين مانشستر يونايتد رتي عم مصاز ذكريو كالي اب سيريا ايطاليا تمالي خلت قطما استسالطو خوينم جينو اب لعلي كاغلياري 3 بادو جوفنتس دما اب لعلي كريمونسي 5 بادو كعوتا خيلنين اسعو دما جوفنتس ب 39 نت سالسيتي كريمونسي ب 22 نت مبل 13 درجه كانت جينوان كاغليارن دما بمعر 19 نت قندما بشتو تبلالصن مبل 15 درجات سريعين يركبا بمقصاد بمخنيات قطمات طاليان سبور كاب مبل 16 سومن قطمن زي كارا غانتاتات صباح روعن حمسن تمعراري صوتن كسالتين صباح روعن نابولي مس بارما مشت ساعات كلتن فرقان انتر ميلان مس ديتش مشت رعو غدل حمشن ترخوا حمس دما هيلاس فيرونا مس بولونيا مشت ساعات كلتن فرقان كومو مس اس ميلان دما مشت رعو غدل حمشن صوتن كسالتين كالي مبل 17 سومن قطم بوندسليغا جيرمان لمجميرهم
ስቱትጋርት ምስ ፍራንክፈርት ምሸት ሰዓት 2 ፈረቓን ሃምበርገር ምስ ባየር ሊቨርኩሰን ዶርትመንድ ምስ ብሬመን ከምኡውን ሜይንዝ ምስ ሃይደንሃይም ኣብ ተመሳሳሊ ምሸት ሰዓት 4 ፈረቓን ጾታ እንተሳለጣ ጽባሕ ረቡዕ ድማ ወልፍስበርግ ምስ ሴንት ፓውሊ ምሸት ሰዓት 2 ፈረቓን ሆፈንሄም ምስ ሞንቸግላድባች ኮሎኝ ምስ ባየር ሙኒክ ከምኡውን አርቢ ላይፕዚግ ምስ ፍራይበርግ ድማ ምሸት ሰዓት 4 ፈረቓን ግጥመን ተካይደን ሐሙስ ናይ መወዳእታ መበል 17 ሰሙን ግጥም ቡንደስሊጋ ጀርመን ድማ አውግስበርግ ምስ ዩኒየን በርሊን ምሸት ሰዓት 4 ፈረቓን ከረኸበን ዛጊድ ዘሎ ደረጃ ሰንጠረዥ ቡንደስሊጋ ጀርመን ትንረአ ድማ ባየር ሙኒክ ብ44 ነጥብ ቀዳመይቲ ዶርትመንድ ብ33 ነጥብ ካልአይቲ አርቢ ላይፕዚግ ብ29 ነጥብ 11 ነጥብ ሳልሰይቲ ባየር ሊቨርኩሰን ብ29 ነጥብ 10 ነጥብ ራብዓይቲ ስቱትጋርት ብ29 ነጥብ 6 ነጥብ ሓምሸይቲ ሆፈንሄም ድማ ብ27 ነጥብ ሻርሸይቲ ምዃን ብቅድሚት ነቲ ሊግ እናመርሑ ይርከባ ስፔናዊት ጋንታ ሪያል ማድሪድ ምስ አሰልጣኒ ዣቪ አሎንሶ ብዕሊ ከም ዝተፈላለየ ተሓቢሩሎ ወደ 44 ዓመት ስፔናዊ አሰልጣኒ ጋንታ ሪያል ማድሪድ ኣብዛ ጋንታ ጠቕላላ 34 ጸወታ አካይዱ ኣብ 24 ጸወታ ክዕወት ከም ዝኽኣለ ድማ ተሓቢሩ እዩ አሰልጣኒ ዣቪ አሎንሶ ቅድም ኢሉ እታ ጋንታ ነጥባት ትድርየሉ እዋን ክሰናበት ይኽእል እዩ ዝብል ሓበሬታት ይወጽ ዋላ እኳ እንተነበሩ እንተኾነ ግና ድሒሩ ሪያል ማድሪድ ብጋንታ ባርሴሎና ጽዋዕ ስፓኒሽ ሱፐር ካፕ ምስ ተመንጠለት ክሰናበት ክኢሉ ዘሎ ሪያል ማድሪድ ዛጊድ ብ45 ነጥቢ ካብ መሪሕቲ ሊግ ዝኾነት ጋንታ ባርሴሎና ብ4 ነጥቢ ድሒራ ኣብ ካልኣይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ኮይና ብግዚያውነት ድማ አሰልጣኒ አልቬሮ አርቤሎዋ ተሸይሙ ከም ዘሎ ምፍላጥ ተኻይሉ እዩ በተመሳሳሊ እንግሊዛዊት ጋንታ ማንቸስተር ዩናይትድ እውን ንነበር ተጻዋቲኣ ማይክል ካሪክ ሓድሽ አሰልጣኒ ገይራ ከም ዝሾመት ዕላው ኮይኑሎ ኣብ ቀረባ እዋን አሰልጣኒ ሩበን አሞሪም መሰናቢታ ዳረን ፍሌቸር ብግዚያውነት ሸይማ ክልተ ጸወታ ዝሳለጠት ጋንታ ማንቸስተር ዩናይትድ ኣብ ፕሪምየር ሊግ እንግሊዝ ምስ በርንሌይ ማዕረ 2-2 ተፈላለ ኣብ ሳልሳይ ዙር ግጥም ኤፍኤ ካፕ እንግሊዝ ድማ ብብራይተን ተሰዒራ ካብቲ ንሕንሕ ወጻእ ኮይና ኣብዚ ዓመታዊ ሓፈሻዊ ውድድር ድኹም ቅስቃስ ትገብር ዘላ እዛ ጋንታ ኣብ ፕሪምየር ሊግ እንግሊዝ እውን ብ32 ነጥቢ ኣብ 7ይ ደረጃ ተቐሚጣ ትርከብ እዛ ጋንታ ኣብ ቀጻሊ መበል 22 ሰሙን ግጥም ፕሪምየር ሊግ እንግሊዝ ምስ ማንቸስተር ሲቲ ኣኸቲላ ኣብ መበል 23 ሰሙን ግጥም ድማ ምስ ጋንታ ኣርሰናል ጸወታ ከተሳለጥ እያ ክልቲአን መጋጥምታ ድማ ኣብ ቀዳማይን ካልኣይን ደረጃ ተሰሪዐን ዝርከባ ጋንታታት እየን ካሊእ ግጥማት ፍርቂ ፍጻመ ካራቦ ካፕ ሎሚ ጀሚሩ ጽባሕ ዝቕጽል ኮይኑ ሎሚ 5:00 ጋንታ ኒውካስትል ዩናይትድ ኣብ ሜዳ ሴንት ጄምስ ፓርክ ንማንቸስተር ሲቲ ተኣናጊዳ ፈላማይ እግሪ ግጥም ክትሳለጥ እያ ጋንታ ኒውካስትል ዩናይትድ ድሕሪ ብዙሕ ዓመት ኣብ ዝሓለፈ ዓመት ዝጽዋዕ ምዕታራ ስዒቡ ሎሚ ዓመቱን በተኸታታሊ ንሙሳር ተካይዶ ግጥም ኮይኑ ጋንታ ማንቸስተር ሲቲ ድማ ድሕሪ 4 ዓመት ዝጽዋዕ ንምዕታር ተካይዶ ጸወታ እዩ ድሕሪ 3 ሰሙን ኣብ ካልኣይ እግሪ ግጥም ድማ ኣብ ሜዳ ማንቸስተር ሲቲ ኢትሃድ ስታዲየም ክረኸባየን ኣብዚ ሕዚ እዋን ኣብ ፕሪምየር ሊግ እንግሊዝ ዘለዎን ደረጃ ሰንጠረዥ እንትርአ ድማ ማንቸስተር ሲቲ ብ43 ነጥቢ ካልአይቲ ኒውካስትል ዩናይትድ ድማ ብ32 ነጥቢ ሻርሸይቲ ኮይነን ተቐሚጠን ይርከባ ኣብ ፈላማይ ግጥም ፕሪምየር ሊግ እንግሊዝ እንትርአ ድማ ኒውካስትል ዩናይትድ ኣብ ልዕሊ ማንቸስተር ሲቲ 1-0 ተዓዊታ 3 ነጥቢ ሙሳዳ ዝዝከር እዩ ጽባሕ ረቡዕ ምሸት ሰዓት 5 ድማ ቸልሲ ኣብ ሜዳ ስታንፎርድ ብሪጅ ንኣርሰናል ተኣናጊዳ ፈላማይ ግጥም ፍርቂ ፍጻመ ካራቦ ካፕ ተሳለጥ እያ እዘን ጋንታታት ክልቲአን ኣብ ሳልሳይ ዙር ግጥም ኤፍኤ ካፕ ተዓዊተን ናብ ረብዓይ ዙር ግጥም ዝሓለፋ ኮይነን ቸልሲ ምስ ሃል ሲቲ አርሰናል ድማ ምስ ዊጋን ክረኸባየን ቸልሲ ምስ አርሰናል ኣብ ፈላማይ እግሪ ግጥም ፕሪምየር ሊግ እንግሊዝ ተረኸበን ማዕረ 1-1 ምውፀን ዝዝከር ኮይኑ አርሰናል ብ49 ነጥብ ቀዳማይ ደረጃ ቸልሲ ድማ ብ31 ነጥብ ኣብ 8ይ ደረጃ ተቐሚጠን ይርከባ ኣብ ካልኣይ እግሪ ግጥም ድማ ድሕሪ 3 ሰሙን ኣብ ስታዲየም ኢሚሬትስ ጸወተአን ከሳልጠን ንሎም ዝነበሩና ሓጸርቲ ስፖርታዊ ሓበሬታ ናይ ደገ እዚኦም መስሉ ስለምክታልኩም ካብ ልቢ ነመስግን ሰላም كبر سمعتنا زينا مزيت الساعة قرم مزامنا قندي أرساتهم دقيمنا كنزخاخر حفشة هوسبيتال سحل كابتي زهبو زلو أقلقلوت بزبالة درجو زحلو نكخون بعتوب مسرح وسان يكبلو بريزيدانت كيزاو من محدار تقراي ليتنال جنرال تادزو وردا قليزون أب تقراي بزت حساس وخناتات أب كرم نداد نزل خبير حزرات زوز فتاح كوهبو ايجنسي نقدن ساددن تقراي حاتيتو أب سرحتي إتيكيتينج تخرج بمقبار بألوتاوي أتحساسبان رديتن أب محبراو ميديا زوز عزلو حبريتاتات كاب حقي زرح أي كبلا حلفيت بيت صحفت من قدن مقعزين كتما مقلة ويزورو حياة كدر حبيران إسرائيل توقعزتياو أير بغلطوف كقعز خلوم حدش مسمر هزباو مقعزيا كم تجمر أفليت أنا يزولن كالوتن زيناتات نباخ من نفسحنا ميري دوموز كيدان تسقاي بمداي تكنيك المالو لاوران حبيرناكم تانحنا مسز ترفو مدلوات فنوميتن 4.4 ريدي في مغلا سنة كذا
ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት سومن قطن بريمير ليج انجليز لو مقصيلهم 4 قطمات كسالتهم حدا خباتهم ليفربول ميدا انفيلد مش ساعات كلتن فرقان ليدز يونايتد انا غدا صوتا تسالتيا ናይ መወዳእታ 3 ግጥማት ዓወት ጎናጽፋ ዝመጸት ጋንታ ሊቨርፑል ብ30 ክልተ ነጥብ ዋዕይ ደረጃን ትጥቅመጥ ሌዲስ ዩናይትድ ድማ ብ20 ነጥብ መበል 16 ደረጃ ሰሪዓ ትርከብ ዘን ጋንታታት ኣብ ዓመት ቅድሚ ዝግጥም ተራኸበን ማዕረ 3-3 ፍላይን ድማ ዝከሪው በተመሳሳሊ ክሪስታል ፓላስ ሜዳን ፉልሃም ተናጊዳ ምሽት ክልተን ፈርቃን ጾታ ተካይድያ ክሪስታል ፓላስ ብ26 ነጥብ ሓደ ጾሽቶን መበል 11 ደረጃ ፉልሃም ድማ ብ26 ነጥብ ሓደ ዕዳ ሽቶን መበል 12 ደረጃ ተመራሪሕን ይርከባ ዘንጋንታታት መበል 15 ሰሙን ግጥም ፕሪሚየር ሊግ እንግሊዝ ተራኸበን ክሪስታል ፓላስ ክልተን ሓደ ሲዒራ መንባራ ዝከሪው ካሊ ብሬንትፎርድ ምስ ቶተንሃም ውን ምሽት ሰዓት 5 ክረኸባየን ብሬንትፎርድ ብ26 ነጥብ ተሻዓይ ደረጃ ቶተንሃም ድማ ብ25 ነጥብ መበል 13 ደረጃ ተቐሚጠን ይርከባ ዘንጋንታታት መበል 15 ሰሙን ግጥም ፕሪሚየር ሊግ እንግሊዝ አሜሪካ ቶተንሃም ተራኸበን ቶተንሃም ክልተን ባሮ ሲዒራ ምጻዝ ዝከሪው በተመሳሳሊ ሰንደርላንድ ሜዳ ምሽት ሰዓት 5 ምስ ማንቸስተር ሲቲ ግጥማት ተካይድያ ማንቸስተር ሲቲ ب4 ነጥብ ከላይ ደረጃን ተጥቅመጥ ሰንደርላንድ ማ ب28 ነጥብ ኣብ 7ይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ዘንጋንታታቱና መበል 15 ሰሙን ግጥም ፕሪሚየር ሊግ እንግሊዝ ኣብ ስታዲየም ኢትሃድ ተራኸበን በዓወት ማንቸስተር ሲቲ 3 ነባሮ ተዛዚሚው ኣብ ስፔን ላሊጋውን መበል 18 ሰሙን ግጥም ጽባሕ ራያ ቫይካኖ ምስ ጌታፌ ምሽት ሰዓት 5 ፈሊሙ ቀዳም ድማ ሴልታ ቪጎ ምስ ቫሌንሺያ ሰዓት 10 ኦሳስና ምስ አትሌቲኮ ቢልባኦ ሰዓት 12:40 ኤልቼ ምስ ቪያሪያል ምሽት ክልተን ፈረቃን اسبانيول ምስ ባርሴሎና ምሽት ሰዓት 5 ግጥመን ከሳለጠን ብሴራ ኢጣሊያውን መበል 18 ሰሙን ግጥም ጽባሕ ካግሊያሪ ምስ ኤሲ ሚላን ጀሚሩ ቀዳም ድማ ጄኖዋ ምስ ፒሳ ሰዓት 11 ካሱሎ ምስ ፓርማ ሰዓት 11 ጁቬንቱስ ምስ ሊቼ ምሽት ሰዓት 2 ሮማ ምስ ዩዲኔዝ ምሽት ክልተን ፈረቃን አትላንታ ምስ ሮማ ድማ ምሽት ርዑ ጎደና 5 ጾተን ከሳለጠን ፈረንሳይ ሊግ ሓደውን መበል 17 ሰሙን ግጥም ጽባሕ ቶሉስ ምስ ሊንስ ምሽት ርዑ ጎደና 5 ፈሊሙ ለተ ቀዳም ድማ ሞናኮ ምስ ሊን ምሽት ሰዓት 1 ኒስ ምስ ስትራስቡርግ ምሽት ሰዓት 3 ሊል ምስ ሬንስ ድማ ምሽት ሰዓት 5 ደቂቃን ጾተን ከካይደን ንሎም ዝኖርና ሓጸር ስፖርታዊ ሓበሬታዊ ውሽጢ ዓድን ደገን ዝመስሉ ስለምክታሉን ካብ ልብና መስግን ሰላም ዜና መጽሔት ቅምምዛምና ቀንዲ አርዕስታቶም ድጊምና ከነጽሐፈሩ أورد أندرتات أبا دبر قبئي زسرح زلو وصيتات حرشا ناب كالوت كبابتات ون كقافح علو إلو بيرو حرشان هافتي تفطرون تكراي أبا ورد أمبالاجيا معرنت أسمن نتعنا وداتن تانكن زخونو نقرات بمحواس كشيات استحسبو بهندبتا وتفتش تتحيزم كوقادو كمستقبرة تحبيو أبا أزيو زخفاء كونتات نزركبو تمزابت وقنات بكل مدين محكاز توالد حبراتي يدو لخبلو بريزدانت محبر سومات عنا تقرأي دكتور فساء الشبر قليزون إسرائيل فقاد ناي بزوحة وشمت غازان معراوا وقماقم فلسطيمن سب أو دقف سبازي منقصة وتكالات كتسرد مخانا أفليتا نايزولون كالوتن زيناتاتنا باخم الناف صحنا ميري دومز كيدان الزقاي بمداي تكنيك بما ميكيلي مانا حبيرنا كم صالحنا مثل ستارف مدلوات فنوميتنا 4 ريدي في مغلا سنة كتب ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት